سرخط خبرهای مهم. شکایت 1200 مهاجر توجیک به سفارت تاجیکستان در روسیه. لیتوا مقام پناهندگی فعال بازداشت شده توجیک را بیکار کرده است. در تاجیکستان نام قانون رو دیگر و جزا را سخت‌تر کردند. سلام بیننده های گرامی، روز خوبی داشته باشید. به برنامه نویدی بامدادی خوش آمدید. امروز چهارشنبه 22 می. تنها در یک هفته اخیر 1200 مهاجر کره توجیک از بازداشت غیرقانونی، نقض حقوق از سوی پلیس روسیه و قرارهای بی اساس اخراج از سوی دادگاه‌های این کشور به حقوق شناسان شورای جمعیتی نزد سفارت تاجیکستان در روسیه شکایت کردند. در این باره شورای جمعیتی خبر داده است. به اطلاع منبع به شهروندان تاجیکستان توصیه و مشورت‌های حقوقی داده شده است. این نهاد جمعیتی از شهروندان تاجیکستان که در روسیه قرار دارند دعوت کرده است که وابسته به مسئله‌های حقوقی خود به این شورا که در شهر مسکو بنای نوی سفارت تاجیکستان در روسیه قرار دارد مراجعت کنند. مراجعت هزاران شهروند تاجیکستان به شورای جمعیتی نزد سفارت در حالی است که در این کشور بیش از 1 میلیون مهاجر کره توجیک کار میکنند. بعد از حادثه کراکوس در بیشتر از 2 ماه اخیر فشار به مهاجران توجیک در روسیه ادامه دارد. مقامات روسیه این را چاره موقتی و پیشگیری از تروریسم نامیدند. حکومت تاجیکستان رفتار مقامات روس را نسبت مهاجران توجیک نامناسب نامید. ضمناً رئیست پریستاف‌های دادگاهی ولایت کالوگا از اخراج با 30 مهاجر دیگر خبر داده است. به اطلاع منبع 16 نفر آنها از تاجیکستان، 10 نفرش از ازبکستان، 2 نفر از قرقیزستان و 2 نفر دیگر از کشور افریقایی نیگریا بودند. این افراد در حدود شهرهای کالوگا و اوبنینسک، همچنین در ناحیه‌های باروفسکی، ژوکوفسکی، میدینسکی و ژیزدرینسکی غیر قانونی کار و زندگی داشتند. آنها را تا زمان تهیه سندهای اخراجشان در بازداشتگاه‌های مخصوص نگاه داشته بودند. بعد تهیه همه سندها این 30 مهاجر غیر قانونی را تا خط مرز در فرودگاه‌های شهر مسکو پایتخت روسیه برده رساندند. از آنجا آنها به وطن خودشان پرواز کردند، گفته می شود در اطلاعیه رئیست پریستاف‌های ولایت کالوگا. همه 30 مهاجر اخراج شده تا 5 سال آینده از حق ورود به روسیه محروم گردیدند. آنهایی که از روسیه اخراج شدند میگویند سنجش و تفتیش‌های سخت ادامه دارد. به گفته آنها در بیشتر وقت با وجود درستی حجت‌ها مقامات روس آنها را بازداشت و اخراج میکنند. وکیلان پارلمان تاجیکستان در یک قانون کلمه فرزند را به واژه کودک عوض و مسئولیت پدر و مادر را از نام قانون بیرون کردند. اکنون برای کار ناجای نابالغان نه تنها پدر و مادر بلکه آموزگاران و دیگر افرادی که در تربیت و نگاهبینی آنها سهم دارند جوابگر خواهند شد. قانون درباره مسئولیت پدر و مادر در تعلیم و تربیت فرزند که حالا قانون درباره مسئولیت برای تعلیم و تربیت کودک نام گرفت، جوابگری را نیز سخت‌تر کرده است. این نوبت ما از ساکنان پرسیدیم که کودک را کی باید تربیت کند؟ والدین، جامعه و یا مکتب؟ پاسخ ساکنان را یک جا می‌بینیم. تربیت کودک اساساً در دوش کلانسالو ایام باغچه سر می شود تا به مکتب میانه اوسش تا به آخر عمر. اکنون حاضر همه وزمه در مکتب پرتافتیان. نه درست است. همگی 4 ساعت یا 5 ساعت در اختیار ما. همون 4-5 ساعت ما باید تربیت میکنیم. اکنون دیگهش در اختیار پدر و مادر. اکنون درست است که پدرو در کارن بسیارتر، مادرو در خانه هن. باید مادر تربیت کند. بعد که پدر از کار آمد دویم باره باید تربیت کند و مثلا طلب کند کنی روزنامه تبیار، دفتر تبیار. چی به ها کم گرفتی؟ همه طرفه، هم جامعه، هم پدر مادر، هم مکتب باید همه طرفه هم وای کنیده. حاضر بچه ها شک شده گیان اخی حاضر همه وای شده گیان نمیشه. پدر و مادر اساسا میگه که 90% سنی مادرش میره. میگه برای چی؟ میگه شما برای یک عروقی یا زراعت تخش از هندوستان بیاره، نه که در زمینی پس در زمینی زگ زمین کیش کنه. میگه حاصلی بلند نمیکنه. اگر همون کودک هم میگه اولاد مادریش آدمی خوب باشه، آدمای ساز باشن، تربیتناک باشن، انشالله همون کودک 90% انا خیلی نه که اگه همون مادر بسیارتر قطعی فرزند که هست
باید که 80-90% همون در کله مادر باشه. برای چی؟ این پدر سر میخیزه میروه دیگه او خونه ده همون زنه که همون چی تربیتش میتیه چیش میکنه همون وای. برای همین اکنون یکی بعد دیومش همی که هر دو طرف بعد از پدر که او مکتب هم میگم خیلی مثال تربیت در مکتب 5-6 ساعته دیگه ایره همش در خونه بیا خونه که پدرش مقصد گپای بیهوده بزنه یا که مثال حقارتچی باشه همون فرزند او یاد میگیره از اویله تربیه میگیرد بعد از جامعه اگر در خونه چی رفتار کنن کودک از همون پدر مادرش یاد میگیرد بعد در جامعه همون رفتار خودش رو میتواند جلو کنه یا بچه دارون در اینترنت میخونه بسیار بچه با آداب و چی از همه در تربیه رو همون چی داده گشت اینترنت طلبه معلم اگه دوره حکومت سویتی بود تربیه شروع بود برای که معلم سخت میگرفتن خیلی چی بگیم هم کم ترک تنبیه میدادیم کودک ایره میگردوندیم حاضر تنبیهی فیصل شد دیگر نکنید میگه کودک باید آزاد باشد وقتی که کودک آزاد موندی در حرکت سور میشود همه خیلی است دیگر نه معلم گوش میکنه نه پدر مادر آن ایگون تنبیه دادی فقط پدر مادر میخزه به سر معلم در اوله خوب و در اوله بمانی تربیه یافته باشد از روی گفته پدر و مادر کار کرده باشد و عقل داشته باشد در مکتب هم باز عقلش زیادتر شدنش در کار این خیلی نیکی فقط پدر و مادر جواب تیانو آن چیکارایی نمیکنن بچه ها لیکن از بالای و یا باید نظارت باشد گپای بسیارش پدر و مادر شده میگیره گپی معلم میگیره گپی جامعه شمی که این مثال یا او روز ما در همون جبدیم جامعه تربیت شمی که این مثال همین پاپریس خودش حرامه او روز در یک جا شدگیم یا تاکسیست اومد در موبایل آدم ها پاپریس کشید گریفت دو منیسه بردش اون همون جامعه را تربیت شد همون خوبی همون چیه این جامعه همین را تربیت میکنه سامان محمدبеков паҳлавони шинохтаи тоҷик дар мусобиқаи қаҳрамонии ҷудои ҷаҳон миёни бузургсолон ки дар шаҳри абузабии имороти муттаҳидаи арабӣ ҷараён дорад барандаи медали биринҷӣ гардид. ин паҳлавони 25-солаи тоҷик дар рӯзи сеюми мусобиқаи қаҳрамонии ҷудои ҷаҳон 21 май дар даври аввал Даниил Зубкои фаронсавиро мағлуб кард. ин дуюмин медал дар таърихи ҷудои тоҷик дар қаҳрамонии ҷаҳон ба шумор меравад. аввалин медалро дар ин мусобиқот паҳлавони машҳури тоҷик Расул Боқиев 17 сол пеш соли 2007 дар шаҳри Рио де Жанейрои Бразилия ба даст оварда буд. Сулаймон Давлатов фаъоли сиёсии тоҷик аз мақомоти Литва хостааст ки мақоми паноҳандагии ӯро барқарор намуда аз ихроҷаш ба Тоҷикистон пешгирӣ кунанд. мақомоти амниятии Литва рӯзи 5 апрели имсол ӯро боздошт ва бо далели хатар ба амнияти миллӣ хадамоти муҳоҷирати ин кишвар ҳаққи паноҳандагии ӯро бекор кардааст. ҳоло Сулаймон Давлатов дар боздоштгоҳи муҳоҷирони ғайриқонунӣ дар Вилнюс нигаҳдорӣ мешавад ва ӯро хатари ихроҷ ба Тоҷикистон таҳдид мекунад. ҳоло ӯ аз қарори хадамоти муҳоҷират ба додгоҳ муроҷиат кардааст ва умедвор аст ки дубора ҳаққи паноҳандагиаш дар Литва барқарор мешавад. қарор аст шикояти ӯро додгоҳи аввал моҳи июн баррасӣ кунад. Сулаймон Давлатов рӯзи 20 май дар суҳбат бо Радиои Озодӣ гуфт бо гузашти 2 моҳ ҳеҷ мақоме шарҳ надод ки чаро бо ӯ чунин рафтор шудааст. Сулаймон Давлатови 37-сола сокини шаҳри Ваҳдат соли 2015 аз Тоҷикистон фирор кардааст ва соли 2016 ба ӯ дар Литва мақоми паноҳандагӣ доданд. соҳиби 3 фарзанд аст. дар гузашта узви гурӯҳи 24 ва анҷумани нерӯҳои созандаи Тоҷикистон буд. бахши як рӯзи таърих аз муҳимтарин таҳаввулоти таърихӣ барои имрӯз хабар медиҳад.
аз соли 1993 бо ташаббуси созмони милали муттаҳид ҳар 22 май чун рӯзи байналмилалии танаввуъ ё гуногунии биологӣ ҷашн гирифта мешавад. зистшиносон мегӯянд рушди саноат, густариши шаҳрҳо ва фаъолияти беандешонаи инсон боиси осеб дидан ва ҳатто нобуд шудани растаниву олами вуҳуш мегардад. ин рӯз ба хотири ҳушдор аз зарурати ҳифзи табиат ва қабули қарорҳое ба хотири нигаҳдории рангорангиву амнияти муҳити зист қабул шудааст. 22 май соли 2016 дар райпурсии тағйири Конститутсияи Тоҷикистон 41 тағйиру илова ворид карда шуд. аз ҷумла ширкати раис ҷумҳур Эмомалӣ Раҳмон дар интихоботҳои баъдӣ номаҳдуд шуд, ташкили ҳизбҳои мазҳабӣ манъ гардид ва президент расман унвони пешвои миллатро гирифт. илова ба ин синни номзади президентӣ дар Тоҷикистон аз 35 ба 30 сол поин оварда шуд, ки ба қавли расонаҳо роҳи писари президент Рустами Эмомалиро ба мақоми раёсатҷумҳурӣ ҳамвор кард. 22 май соли 1942 зодрӯзи Малика Собирова аст, ки дар 39 соли умраш балети тоҷикро дар Иттиҳоди шӯравӣ ва ҷаҳон шӯҳрат ёр кард. ӯ нақши асосиро дар маъруфтарин намоишномаҳо Жизел, Дон Кихот, Кули Қуввон, Ромео ва Ҷулиетта бозида соли 1974 ҳунарпешии мардумии Иттиҳоди шӯравӣ гардид. баъди Малика Собирова дар Тоҷикистон мактаби балет рушд кард, вале касе натавонист ба ҷойгоҳи баланди ӯ расад. ва дар ин бахш аз қурби асъор мегӯем. Бонки миллӣ қурби асъори хориҷиро барои имрӯз чунин таъин кардааст. 1000 рубл баробар аст ба 119 сомонӣ, 100 евро ба 1178 сомонӣ ва 100 доллар ба 1084 сомонӣ. ин қурби расмӣ аст ва дар бонкҳои тиҷоратӣ метавонад фарқ кунад. бинандаҳои азиз, фурсати ҷудо намуда барои барномаи навиди бомдодӣ ба охир расид. назару пешниҳодҳои худро бароямон нависед. то барномаи баъди, худо нигаҳбон.